چلو ٹھیک ہے یار، کوئی پیسے پوسے تاں بݨسن یار۔ ہاں، ہاں۔ جیڑھا مرضی آوے، سب تاں پیسہ نال ہے۔ ٹھیک ہے۔ چلو اللہ، دعا کرو، چنڳا آوے گاہک یار۔ اڳے تاں جیڑھے آئے، ایویں بس۔ تالیاں وڄاؤ جی، ایشور صاحب آئے، بھرپور خوشی۔ چلو۔ السلام علیکم بھائی جان۔ جی ہاں، اللہ دا شکر ہے، تساں سݨاؤ۔ ٹھیک، زبردست، توں سݨا۔ جی ہاں، کیویں آئے وے؟ میں شادی کراوݨا ہے۔ شادی کراوݨا ہے؟ شادی کراوݨا ہے؟ کیا کراوݨا ہے؟ شادی کراوݨا ہے، شادی۔ لڳدا ہے تھئی ہوئی ہے۔ شادی دفتر ہے؟ رام والے پاسے پہلے منہ کھول دے۔ ہاں۔ جی ہاں، شادی دفتر ہے۔ کیا کراوݨا ہے؟ شادی کرواوݨا ہے۔ تیری صحت تو لڳدا ہے تھئی ہوئی ہے۔ تلو بال کٹ دے۔ تاڑی بھائی جان۔ کے ݙیکھ گھنے؟ ٹائم نکلا کھڑا، میں کہا ݙیکھ۔ اچھا، اچھا، اچھا۔ میں آکھیا کوئی ڳالھ ہے۔ اوئے! میکوں ہک عدد کم چاہیدا ہے۔ کے چاہیدا ہے؟ کم۔ وݙا ہووے، چھوٹا ہووے۔ بس ساہ آندا ویندا ہووے۔ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں بھائی جان۔ ادھر کھڑے جو۔ اچھا، ساہ آندا ویندا ہووے۔ اوئے، تیری شادی تھی ویسی، توں پہلے ناں لکھوا اپݨا یار۔ لکھو ناں۔ منشی، ناں لکھ یار۔ لکھو۔ جی، کے ناں ہے؟ ممتاز حسین گوندل۔ ممتاز حسین بھائی جان۔ ممتاز حسین گوندل۔ اوئے، کے آکھا وی؟ ممتاز حسین گوندل۔ کیوں، تیری امی دی منجی چوک ڳئی ہے؟ تاڑیاں بھائی جان۔ ناں لکھ۔ ہاں جی، لکھو نا۔ ممتاز حسین گوندل، پورا ناں ݙس اپݨا یار۔ یا میں گوند کڈھ کے لکھاں۔ اوئے! کے مطلب ہے یار تیرا؟ مطلب تاں سمجھ نہیں آندی، توں سرائیکی نہ ڄاݨدا۔ اچھا، ٹھیک ہے یار۔ ہک منٹ، ہݨ سے۔ پاݨی ہے کیوں نہ اتھوں؟ ممتاز حسین۔ اوئے بغیرتو، تھوک تاں اپݨی لا کے کرو۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارا کرو۔ اچھا، تیری شادی تھی ویسی، میکوں پہلے اے ݙسا، توں کتنی پڑھا ہوئے؟ میں گجرات توں گھن کے گجرات تک۔ تاڑیاں بھائی جان، بھرپور۔ او کیویں؟ موٹر وے تے جتنے بورڈ ہن، میں سارے پڑھے ہوئے۔ آؤ سائیں۔ تاڑیاں۔ اچھا یار، اے تاں ڳالھ تھی ڳئی ٹھیک۔ اے بھرا جیڑھے آئے ٻیٹھے ہن کوئی خوش واسطے، کوئی لطیفے آندے نے تیکوں؟ جی ہاں، آندے ہن۔ جی ہاں، لطیفے سݨا یار۔ اے ڈاکٹر کول ڳئی ہے اپݨے ہݨوں کڈھواوݨ۔ کون؟ جناب۔ اچھا۔ ڈاکٹر کوں آکھیا، میݙے ہݨوں کڈھ ݙے۔ جی ہاں۔ میݙے ہݨوں کڈھ۔ اچھا۔ ڈاکٹر آکھیا، میں 3 ݙینہہ توں ویلا، بھاویں اپݨی بھیݨ کڈھوا ݙے۔ بھرپور تاڑیاں بھائی جان فنکار کے لیے۔ اے ڈاکٹر کول ڳئی ہے۔ اوکوں آہدے، ڈاکٹر صاحب، ویلے ہو؟ آہدے، کیوں، کے کرنا ہے؟ آکھے، میں اپݨی جاڑ کڈھاوݨی ہے۔ آکھے، میں 5 ݙیہاڑاں توں ویلا، میرے کول پورا ٹبر کڈھوا ݙے۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں مارا کرو۔ ہݨ مزہ آئے؟ ہاں، بہت مزہ آیا۔ اڳاں ݙیکھ۔ رات 12 وڄے سائیکل تے ویندا پیا ہئی۔ جی ہاں۔ ایندے اڳوں ڈاکو تھی ڳیا۔ اچھا۔ ڈاکو ایندے کول بٹوا، ایندا موبائل، پیسے، ہر شے ایندے کول کھس ڳئے۔ اچھا۔ ڈاکو ایندے اتھے پستول رکھے۔ اپݨی آخری خواہش ݙسا۔ ہاں۔ اے پیا آکھے، سائیکل the چین چا ݙے۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں، بھرپور تاڑیاں، مہربانی بھائی جان، تاڑیاں۔ شکریہ۔ اے سینمے تے ڳئے، سینمے تے۔ جی ہاں۔ ٻاہروں بورڈ لکھا کھڑوتا ہئی، بغیرتاں دا اندر آوݨا ممنوع ہے۔ اچھا۔ اے چوکیدار کوں پیا آکھے، یار، ہک عدد آوݨ ݙیو۔ تاڑیاں بھائی جان، تاڑیاں۔ بھرپور تاڑیاں۔ ہیلو، ہیلو۔ جی، کے آکھا میں، ہݨ ݙسا دوبارہ۔ دوبارہ توں ݙساؤ۔ توں ݙسا۔ کتھے کوں بھل ڳئی؟ توں یاد کر۔ اے لالا سینما ڳیا تے اتھاں سلطان دی فلم چلدی پئی تے اوں ڈائیلاگ ٻولا، "او نہ ہی آیا سوہݨیا۔" آکھے، "نہ، نہ، میں کل وی آیا ہاں۔" تاڑیاں بھائی جان۔ لکھ لعنت۔ اے سینمے تے ڳیا ہے۔ ہاں۔ مولا جٹ فلم شان دا سین ہے۔ اچھا۔ او آکھے، اوئے میں سارے کنجر مار دیاں گا۔ اے پیا آکھے، چھوہر مصطفیٰ تے اے ساݙا کیڑھا قصور ہے؟ تاڑیاں بھائی جان، بھرپور تاڑیاں۔ تاڑیاں، مہربانی بھائی جان۔ شکریہ۔ اچھا، اے سینما ڳیا ہے۔ تے اتھاں مصطفیٰ قریشی ڈائیلاگ ٻولے۔ او، کی لینا ہے؟ ادب گھن کے ہے، میرا کیڑھا قصور ہے؟ تاڑیاں بھائی جان۔ ہاں۔ تھوڑا سا کھاݨ فون کیتا فیضو۔ فیضو۔ میݙے چھوٹے بھرا مشتاق دی شادی ہے تے تساں پوری ٹیم گھن کے آوݨا ہے۔ جی ہاں۔ کتنے پیسے گھنسو؟ اچھا۔ فیضو ڈرامہ والے آکھیا کہ میں 50,000 روپے گھنساں۔ 50,000؟ 50,000 روپے گھنساں ڈرامے۔ جی ہاں۔ کوڑا ترکھاݨ پیا کہ یار کوئی بھلی رعایت کرو۔ او آکھیا تساں 20,000 ݙیوائے، ترن تے تہاݙی ہوسی۔ کوڑے برادری، تاڑیاں بھائی جان۔ تاڑیاں، بھرپور تاڑیاں بھائی جان۔